صلوات بآواز بلند۔ ذکر پاک دی قبولیت واسطے بھی سارے مل کے صلوات پڑھو۔ آغاز مجلس ہے، تہاݙی مہربانی کہ تساں مجلس دی زینت بݨے ہو۔ بانی دی حیثیت ہے، دعا ہے کہ میرے بھائی قلندر کوں مالک ہور عزت اور بخت عطا فرمائے۔ میرے چاچو جان، چاچو سلیم ہوݨاں دا سایہ سلامت ہووے۔ میری خوش نصیبی ہے کہ تہاݙیاں زیارتاں دا شرف حاصل ہویا۔ دعا واسطے میرے بابا جان بھی موجود ہیں اور میرے چاچو جان ملک علی رضا صاحب، جنہاں دی وجہ توں اے ذکر نصیب ہویا۔ تاں کوئی لمبی چوڑی حاضری نہیں ݙیوݨی۔ میرے ہک ہور چاچو جان بھی آ ڳئے۔ بس صرف تہاݙیاں دعاواں واسطے کھڑے ہوئے ہیں۔ اجازت ہے جی، نوکری پاک شروع کریے۔ دعا برائے ظہور امام زمان علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین۔ یا ابا الفضل العباس، رب صل علی محمد وآل محمد۔ داغ ماتم جو یہ سینے پہ سجا رکھا ہے، بڑی مہربانی۔ انہاں ہتھاں دی خیر۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ میں نا، داغ ماتم، داغ ہمیشہ یا لکایا ویندا ہے، یا چھپایا ویندا ہے، مٹایا ویندا ہے۔ بسم اللہ۔ لیکن ایک ایسا داغ ہے، اور اساں کتنے خوش قسمت ہاں جنہاں داغ بھی سجائے ہوئے ہیں۔ داغ ماتم جو یہ سینے پہ سجا رکھا ہے، دل کو مولا کا عزادار بنا رکھا۔ جیو۔ بسم اللہ۔ مولا سایہ سلامت رکھے۔ بڑی مہربانی۔ بسم اللہ۔ یا علی۔ بسم اللہ۔ مالک سلامت رکھے۔ بڑی مہربانی، حوصلہ افزائی دا شکریہ۔ میرے چاچو جان انعام ݙے چھوڑا، تساں سارا۔ مالک سلامت۔ بسم اللہ۔ بڑی مہربانی، میں ممنون ہاں۔ میں سید دی دعا نے، مالک سارے دے رزق وچ اضافہ فرمائے۔ تساں سارے جیو پے۔ داغ ماتم جو یہ سینے پہ سجا رکھا ہے، زبانی کلامی نہیں، دل کو مولا کا عزادار بنا رکھا ہے، دل کو مولا کا عزادار بنا رکھا ہے۔ مشکلو، سوچ کے آنا میرے گھر کی جانب، کیوں؟ میں نے غازی کا علم گھر پہ لگا رکھا۔ جیو۔ علی، بسم اللہ۔ علی۔ بڑی مہربانی۔ تساں سارے جیو پے، تہاݙیاں زندگیاں ہون۔ مالک ساریاں کوں سلامت رکھے۔ ہک سوہݨی جئی صلوات سݨاؤ، میں قصیدہ پیش کراں۔ کیا ݙساواں کیا بلا عباس ہے۔ بڑی مہربانی، حوصلہ افزائی دا شکریہ۔ میری جرات تاں نہیں جو میں ݙساواں جو مکمل علماں والا کوݨ ہے، لیکن جتنی میری حیثیت ہے، صرف تساں چاؤ قصیدہ میں سݨاواں۔ کیا ݙساواں کیا بلا عباس ہے، کیا ݙساواں کیا بلا عباس ہے، کیا بسم اللہ۔ ݙساواں کیا بلا عباس ہے۔ جے اجازت ہووے تاں ݙساواں علماں والا کوݨ ہے، جیڑھے علماں والے دے نوکر ٻیٹھے ہو۔ بسم اللہ۔ کیا بلا عباس ہے۔ مالک سایہ سلامت رکھے۔ کیا ݙساواں کیا بلا عباس ہے، کیا ݙساواں کیا بلا عباس ہے، کیا ݙساواں کیا بلا عباس ہے۔ بنت سرور دی دعا عباس ہے۔ ہاں۔ بسم اللہ۔ یا علی، یا علی۔ بس اتنی دعا۔ بڑی مہربانی۔ یا علی، یا علی۔ بڑی مہربانی۔ بسم اللہ۔ تہاݙیاں زندگیاں ہوون۔ تساں سارے جیو پئے۔ اور جیڑھے ہتھ اٹھیندے پئن صبح صبح، میں سید دی دعا، انشاءاللہ مولا عباس دی ذری نال ماساں۔ بڑی مہربانی۔ بنت سرور دی دعا عباس ہے۔ جے اجازت ݙیو تاں ݙساواں جو کیویں دعا ہے۔ سر تساں چاؤ، شعر میں سݨاواں۔ بنت سرور دی دعا عباس ہے، بنت سرور دی دعا۔ بنت سرور دی دعا۔ ہݨ میں سید ݙساواں جو کیویں دعا ہے، نیاز حسین۔ بنت سرور دی دعا عباس ہے، مصطفیٰ دی لاݙلی ہے سیدہ، مصطفیٰ دی لاݙلی ہے سیدہ، سیدہ دا لاݙلا عباس ہے۔ ہاں۔ بسم اللہ۔ بسم اللہ۔ مالک سایہ سلامت رکھے۔ یا علی، یا علی۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ یا علی، یا علی۔ بڑی مہربانی۔ انہاں ہتھاں دی خیر۔ یا علی۔ ساݙیاں زندگیاں مالک سلامت رکھے۔ بڑا سوہݨا تساں صبح صبح۔ آمین، آمین۔ مالک تہاکوں سلامت رکھے۔ کیا بات ہے تہاݙی، تہاݙے سݨݨ نوں سلام ہے۔ تساں حق ادا کر چھوڑا ہے، اے تہاݙا معیار ہے۔ الحمدللہ، بڑی مہربانی، مولا حسین بادشاہ دی ذری نال ہتھ ماساں۔ انشاءاللہ کسے کمینے دے ہتھ محتاج نہ ہوون۔ اس توں وی وݙا شعر اتنا سوہݨا سݨݨ دا۔ جے اجازت ݙیو تاں تہانوں ہک تحفہ پیش کراں داؤد خیال توں آ کے۔ اور ہک دفعہ جیندے جیندے گھر دے اتے علم ہے، او ہتھ بلند کرو۔ الحمدللہ، ساݙے ہر گھر دے اتے علم ہے۔ ہݨ میں سید اوہدا تہانوں فائدہ ݙساواں، اوہدا تحفہ پیش کراں، اور تحفہ وی وݙی سیݨ دی طرفوں۔ سیݨ فرمایا ہے کہ جیندے جیندے گھر دے اتے علم ہے، میری طرفوں اونوں تحفہ ہے۔ ہݨ سر توں چا تے تحفہ میں پیش کراں۔ کیڑھا تحفہ ہے؟ بنت سرور دی دعا عباس ہے۔ جیندے جیندے گھر دے اتے علم ہے، سر چاوے۔ الحمدللہ، ساݙے ہر گھر دے اتے علم ہے۔ بنت سرور دی دعا عباس ہے۔ ہاں۔ بنت سرور دی دعا عباس ہے۔ سیݨ آکھے جیڑھے گھر تے علم، او سیݨ آکھے جیڑھے فائدہ۔ اوندا وارث خود میرا عباس ہے۔ ہاں، صدقے۔ بسم اللہ۔ علی۔ یا مالک بخت سلامت رکھے۔ بڑی مہربانی۔ کیا بات ہے، تہاݙیاں زندگیاں۔ بسم اللہ، مالک تہاݙی زندگی کرے۔ تساں سارے جیو پئے، اس توں وی ہک اتلے لیول the شعر اور آخری شعر۔ میں راضی ہاں، علماں والا راضی ہونے، سارے جیو پئے، اس توں وی اتلے لیول the شعر۔ اور علماں والے نے قمر بنی ہاشم کتھاں سݙوایا ہے؟ علماں والے نے قمر بنی ہاشم اتھے سݙوایا ہے جتھے حسنین وی موجود ہن۔ جتھے اکبر جیہاں سوہݨے جوان وی موجود ہن، اتھے علماں والے نے قمر بنی ہاشم سݙوایا، بنت سرور دی دعا عباسی، بنت سرور دی دعا عباسی، بنت سرور دی دعا عباسی، بنت سرور دی دعا عباسی۔ ہاشمی زمین وفا دے ذہن شاہ، ہاشمی زمین وفا دے ذہن شاہ، پر وفاواں دا خدا عباسی۔ جیڑھی فوج دا ٹر جرنیل ونڄے۔ بس تبرکاً عبادت واسطے ہک تے ہک ویݨ، اتنیاں عزتاں والا، علماں والا ہتھ ملیندا ٹر ڳیا۔ رویا ہر ویلے علماں والا، تے رو رو کے آکھیا، میں ݙکھے پاسے آلی دے چولے سیوݨ دا حق ادا نہیں کر سڳا۔ جیڑھی فوج دا ٹر جرنیل ونڄے، ہو ویندیاں ختم لڑائیاں۔ عام جرنیل نہیں، اوہو لے ٻیٹھئی جیندی آس اتے ٹریاں وطن۔ جیڑھے ماتمی تے مکاݨی بݨ کے آئے ہو۔ او لے ٻیٹھئی جیندی آس تے ٹریاں وطن۔ ہو کر دید فرات دو سݙ مارن تے عباس دیاں بھرڄائیاں۔ رو رو کے آہدیاں کھڑیاں نے، جنگ مک ڳئی اے، وت کیوں لٹیا ساکوں خیمے۔ بی بی آہدی، میݙا ماݨ بھرا لے ڳئے، میں ہݨ پردیاں دی ضامن کوئی نہ۔ اعلان سماعت فرما لیں، انشاءاللہ کل اسی مقام پر مجلس عزا بعد نماز ظہرین ہوگی، جس میں ذاکر بیت جناب سید فرخ عباس شاہ صاحب راولپنڈی، ذاکر بیت جناب سید قلندر علی شاہ صاحب، ذاکر بیت سید آکر رضا زیدی لاہور، ذاکر بیت شفقت رضا شفقت ٹھیک 2 بجے خطاب فرمائیں گے، ذاکر بیت غلام عباس جپا خطاب فرمائیں گے۔ شرکت کر کے ثواب دارین حاصل کریں۔ سامعین محترم، اب آپ کے سامنے میں جس ہستی کو دعوت دے رہا ہوں، کسی تعارف کے محتاج نہیں ہے، ملک کی نامور ہستی، شہنشاہ فضائل احمد صاحب، بحر العلماء صاحب، واجب الاحترام، واجب القدر جناب ملک علی رضا کھوکھر اپنے مخصوص انداز میں فضائل آل محمد اور مصائب آل محمد بیان فرمائیں گے۔ ان کے بعد جناب سید علی رضا صاحب داؤد کائل وہ خطاب فرمائیں گے۔ ان کی آمد پر بآواز بانگ بلا نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی، تو تمہارے امام، بآواز بلند تر صلوات۔ أوجب قربة إلى الله.